عرض کروٹ مسلمان آک اینو نا دا پر وقار آ نورانی آ مجلس نا تہٹی، حفاظ آتا محفل نا تہٹی، علماء تا کچاری نا تہٹی، او اینو نا یوم تشکر نا دے آ ارا گڑا عرض کروٹ۔ اسٹ دا کہ اللہ تبارک و تعالیٰ لا زوال و نعمت اس ننے نمے عطا کرے، او انتے؟ دا اللہ نا کلام ءِ۔ داڑکہ اللہ تعالیٰ فرمائفے، او انسان آ، فبذلک فلیفرحوا، او مومن آ کہ ہر کسے نما دادے تسٹ خوش مریرے۔ گڑا باوہ خوش مرے، لمہ خوش مرے، اولاد خوش مرے کہ دہنو کلام اس اللہ کنے تس، دانا زیہا نے مسلمان ءِ خوش مروئی ءِ۔ ادا دنیا نا دولت او کنا اینک بنرے، دنیا نا دولت آک رہینگور۔ اما دنیا غان الا مسڑ مہربان آ والی تے تہ کشنگ شروع کیک، سہت آتے تہ کشنگ شروع کیک، دوت آتے چوڑی تے کشنگ شروع کیک، لیکن اسٹ انگا کلام ءِ او ہموڑے اوڑتون اوار ءِ، کھٹا اوار ہیتو تہ، قبرا اوار ہیتو تہ، میدان محشر آ اوار مرو۔ اینو خوش نصیب ارے ہمو نیاڑی، خوش نصیب ارے ہمو ایلم کہ ہراک دا قرآن ءِ نما اولاد آک دا سینہ ٹی اللہ جاگہ تس۔ ای تو اینو نا دا محفل ٹی ہرا وخت سے آ سعید احمد قرآن ءِ خواناکہ تو کنا است ہندا پارے کہ اینو نا ابا زندہ مریس، دا منظر ءِ خنسس۔ لیکن ولدا تینا است ٹی پاریٹ، خوش قسمت اسے اود کہ اینو اونا ثواب آک اودے قبر ٹی رسینگور۔ اینو نا ابا قرآن حفظ کرینے، اودے دا ثواب اینو قبر نا تہٹی رسینگو۔ اور اللہ اعلان کرو، افسر نا مار قرآن حفظ کرینے، نے عذاب آک قبر نا معاف۔ یقیناً مسلمان نن قرآن تو تعلق تخون، اولاد آتے تینا قرآن خوانفون، دا اولاد آک قیامت نا دے آ نن تو وفادار جوڑ مرو۔